حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو کہ اللہ تبارک و تعالیٰ رمضان المبارکس ریتس مز ہر دو افطار ٹائم تقریباً دہان لچھن لوکنس مغفرت فرماواس اور اتیک چو رب کائنات ہر دو دہان دہان لچھن لوکنس مغفرت فرماواس اور آخری دو تیتن لوکنس مغفرت فرما یتن لوکن ہنس گوڈنک دو پیٹ کنترن دون مغفرت چاسا فرما مچس اور شب قدر دو چھ رب کائنات بے شمار لوکنس مغفرت فرما واس اس اک تعداد اکس یعنی اللہ تبار و تعالی سے رحمت چ وسی مغفرت چ وسی اس رب کائنات چ ام کو تے زیاد لوکنس مغفرت فرما واس لیکن پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم چ فرما رمضان المبارکس مز جت رب کائنات سارن چ بخشا ژور نفرن چون رب کائنات ماہ رمضانس مز رمضان مبارکس مز بالکل تہ بخشا کینس امنس مغفرت چن بالکل تہ کرا کینس نمبر اک سو نفر یو شرابک عادی آسس چاہے سو شراب آسے چواں یا کان سو نش آس کرا یو شریعتن منع فرمو پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو کل مسکرن حرام ہر نشہ آور چیز حرام اس ات مجھ چرس تے ڈرگس تے باقی انجیکشن وغیرہ کرنا وچ یم تمام ان ات مز یتس کالس نہ مسلمان ام نش توب کر کہین کہ بہ کرنا آج کی بہ شراب چم نہ کہین چرس چم نہ کہین باقی نش کر نہ کہین یم شریعت حرام چ کرمت تیتس کالس تمس ان روزو کا فائدہ کہین اور نہ گھس تمس کا مغفرت یس یا اللہ تبارک و تعالیٰ چھ قرآن پاک سم فرما وقضا ربک الا تعبدوا الا اياه وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما پن حکم پت چھ رب کائنات مالس ماج حکم دیوا کہ مالس ماج سے کرو حسن سلوک تمن سے کرو اصل سلوک پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سے اللہ فرمان یا رسول اللہ اخبرنی عن امارتها قیامت علامت بارس ونیو نبی پاک صلی اللہ علیہ وسلم کیا فرمو ان تلد الامت ربتها یل کور ماج سے بدتمیزی کر سمجھو قیامت ای یل نچو مالس ماج سے بدسلوکی کر سمجھو قیامت ای تو نمبر ز تمس نفر چھ رب کائنات مغفر فرما کین اس مالس ماجو نافرمان آس تریم سو نفر اس نفر رشتہ داری ژٹس رشتہ دار سے لڑائی تھائے بغض تھائے حسد تھائے ان گسن ترائے کت ترائے سورے کن ترائس امس نفرس تہ رب کائنات بخشا کین یتس کالس نی رشتہ دارن معافی منگس اور ژورم چھ سو نفر یم سن دلس مز کین آسس یا تو کین اس اخ بدترین عمل اس بدترین گناہ اس کین چھ یت ونا کہ انسان چھ بیکس نے چیز اس پہ دزا اور سو چاہ بوات نہ امس نقصان اس پتہ کیش کر یا تے کر جادو یا کر تئیس یا کرس بی کا کام یا کرس وت بند اس یا کرس کا نقصان اس اتھ چھ ونا کین اس تو یم ژور عمل نمبر اک شرابن عادی چرسک عادی ڈرگسک عادی انجیکشن عادی اس آس اما چھ رب کائنہ رمضانس من بخشا نہ شب قدر دو نہ شب برات کی دو کن دہ نہ کہین یتس کالس ام گناہ نش توب کر اترائے نہ کہین نمبر زو اس مالس ماجو نافرمان آس اور نمبر ترے اس رشتہ دار سے رشتہ داری ٹھٹ اور نمبر ژور یم سن دلس مز کین آس آز کرو توب انشاء اللہ سما انشاء اللہ گناہ تراوکس رمضان مبارک رت چلا یت مز کرو پنی مغفرت تاکہ رب سن رحمت برکت اور انعامات گھس اس پہ نظر اور رب سن غضب قہر ناراضگی سہ گھس ختم تو یم ژور چیز اس خاطر ضروری اس یم ژورن چیزن نش رکون یعنی گناہ تراون اور نیکی کن ان لیکن افسوس کہ مسلمان ونکس یم ژورن چیزن پت لومت اور یمن مجھ سہ ملوث نش تہ گومت عام مالس ماجہ نافرمانی یوان کر بغض حسد کین اور رشتہ داری سچ لکٹ لکٹ چیزن پہ رشتہ داری ژٹس اللہ تبارک و تعالیٰ دین عمل کرن توفیق اور پن کرم اور عافیت کرن عطاس.